جي توکي حاصل ڪرڻ جي لاء مان جيڪي خواب ڏٺا، جيڪي دعائون گهريون، اهي سڀ پوري ٿي ويون آهن. دعائن جو تعلق دل سان هوندو آهي. جيڪڏهن سچي دل سان خدا کي ياد ڪجي ته خدا ملي ويندو آهي. آئون ته هڪ عادل انسان آهيان. وڏي تڙپ آهي هن پيار جي گهرائي ۾. هڏن ڪماس رهڙ جي روئي. پيار آهي تڙپ جو نالو. جيڪي تڙپي تڙپي راس ٿي منزل ماڻيندا آهن، انهن کي دنيا جون لرزشون ٽوڙي ناهن سگهنديون. قيصر خان، ڇا تنهنجو ساٿ مانور سان سدائين ائين ئي رهندو؟ قيصر خان جو توسان واعدو آهي مانور ته ساهه نڪري ويندو پر ساٿ ڪڏهن ڪونه ٽٽندو. اهڙي خاطري ڏي دل کي ته دل ڪڏهن به بي ايمان نه ٿئي. نه ڪي دل ۾ وهم هجن ته قيصر خان کي مان حاصل ڪري نه سگهيس. هاڻ دل تي لکي ڇڏ مانور ته قيصر خان جو ساٿ مرڻ گهڙي تائين توسان ائين ئي رهندو. مان تنهنجي هن ساٿ جي ڪري سردارن سان به جنگ ڪندس. توکان سوا ڪو ٻئي جي نڪاح ۾ قطعي به نه ويهندس. مانور اسان هڪ ٻئي لاء ٺهيا آهيون ۽ هڪ ٻئي جا ٿي رهنداسين. ٿئين اورا مئي دل مضبوط کرا. هاڻي هيء دل صرف قيصر خان جي لاء ڌڙڪندي.